اسمه مرحبا يسون أزول فلاون أزارت مغربية أزول فلاون رغمي بوساكي رغمي تمدي ثاقي عندنا الصحة فطوركم صحة رمضانكم الساقي 17 يوم تي جامع عندنا في رمضان. تيغمي كاد هذه لو كنا ان شاء الله الساقي مثلا ياسين، مرحبا بك ياسين، مثلا رشيد و bien sûr مثلا محمد، يعطيكم الصحة. أزول فلاون 17 يوم يدنا déjà رمضان. ياسين. 17 يوم الساقي. امك تفضل رمضان 17 يوم كي عدا تحوس راسنا امك. إيه والله اخويا سليم هكدني يعني ما يفاتك كي سميتها تيلي تخدم شو الصحة صدارة 17 يوم déjà تنقريب هذيك فوش مازال تولا. ايه ثمورت كتكومبارا ذاك تمورت امك. ثمورت يسعى الشهر مخير. يسعى الشهر. يسعى الشهر من الصباح تفضل غاشي كان داك وهذا يروح وار السوق وهذا يخضو وهذا خدام ثم ديت نجمع نكواد منالن la chaleur familiale ثرنو اطاس. إكشا رشيد. أزول فلاون صحة الفطور وكاع تسوالين ça va. الحمد لله ça va ça va كاين تورا ما ça va كتشيني tant mieux mais فا كاين لو كات كومباري رمضان 17 يوم هاني عندي déjà داكي دي لندن الوقت لوك الوقت هاني دي تمورت ماشي فيه خاطر زاك تاع ça fait longtemps. C'est intéressant ميدي هضر مثلا ياسين parce que ساعد غير رمضان تمورت طاس اللي هذا مش طاح مدفع على كل حال بصح ولا كي j'ai l'impression كدي نكوارك اكثر ولا ذاكي malgré كذا غزيف وسال غزيف ممكن نست ذاكي في 9:30 pratiquement donc ساعة نص ساعة قبل لنا واسي غزي فطاس ودايرة تولي même déjà كاع الفطور وكذا السحور لا 5 سوايع انا 6 سوايع كان. ça n'est pas الوقت. وتهضر الوقت تصاد يمكن فيها زيك par exemple تصاد كراض تنوض تحوض تزال الفجر ومازال تصاد الوقت يضال. إكشا محمد ال climat peut-être ال climat il joue pas un rôle ذاك. ماشي ال climat ذاك هاك. Par rapport. ثمورت يحمل الحال مليح مليح. تيزي بزود صغار. يحمل الحال لان الاخبار غادي لحقنا تقارمي جانا surtout ثمناط تيزي وزو في كايت لان كريمو كان ولا شمال. ولا شمال. الا problème بمان ذي ثمورت. ماشي غير تيزي وزو بيدار même ثمورت نظنا كلي même الدبزات مشاو في الناس انا plus que ça زنوز مان زنوز لي جاري كما بعض هذا ما تيدار. صح. même كي درنا مثلا ياسين le charme رمضان سما la famille tout ça خير ذي ثمورت فاهمه. اكيد شوية même si ماشي. بس يمكن تلحق 17 يوم مثلا. 17 تحصل شي سي شوية. شي كاع les messages سالي 17. Chaque جماعة chaque jour شي كاع message كاع حنا 10 ايام. احسب كاع 10 ايام وخمسة 5 سوايع. سال كونطارو بوري الناس يحسب سيمانه. غير خاطر اذا داك عصا chaque jour يدير نص نقص 200 غرام 100 غرام. يبان ينقص franchement avant رمضان après تورا كاين نقص ما شاء الله. مازال سليم. هذا دوك ياسين شوية les entraînements. Les entraînements. هادو غير دوبلا شوية دوبلا شوية. ياسين كاراتي و ما يبغى ربي الناس نخدم ال programme. نخدم ال programme. Mais tu es champion d'Algérie karaté, est-ce que ça joue quand tu sport تخدم ال sport هكاكي est-ce que ça joue la résistance ما تصبر دي في رمضان؟ Oui bien sûr parce que اش بما مثل sportif الا كان un régime déjà الماكلة يني الا كان régime. Déjà خدم d'origine régime. Voilà شحال ثورة 16 سنة les entraînements donc يعني شغل كل ما لحقنت les compétitions الا كان ريجيم باش تكاردي البوانينيك و تساعد البوانيك والمناكلي donc déjà donc زعما دنيا نسونطريني رمضان من قبل دياوض سوجادي ما قبل دياوض. في partie du programme ال sport ça va ال sport ما نخدمش ال sport لاباس الحمد لله la piscine ذاكي الحوايج عطاس ذاكي les entraînements الى كلش بصح لا رمضان شوية كان على كل حال déjà الوقت ثاني تسوي كل دي الخدمة la majorité du temps كلش على كل حال الا شوية الوقت الترفيه تفاض شوية كلش. كاين يعني نستدر مدينة نستدر مثلا محمد مثلا ياسين مدينة الشارم طاس دي رمضان دي ثمورت vraiment je suis intéressé كي déjà هكا كيام الجزائر بعض زرا بك تسمى la comparaison كاع الغاشي يستدر كاع يمذن ناقل صوان دي ثمورت وذاكي يامي. والله هم كي دينا ثورة le rythme تمورث يسعى l'ambiance الناس هم كي دينا الناس تقيم famille ثورة ذاكي ça dépend مثلا اللي مات اللي وحدك ذاكي les Algériens les célibataires ذاكي. اما تنيدي عرض يونيكس عندنا famille، اما تروح القهوة les Algériens، سما les restaurants خدمن دير رمضان الحاجة spéciale، تهكين الشرفة، تهكين كلش. كي خدمن تروحون ستربع، تروحون 4 4 5 5، c'est des amis كان سعدان رمضان. ومن بعد تكفو رحنا الظلم التراويح اسمها دوغالن قصرنا ثنا شو قلنا ولاش الحاجة ثم. ذي ثمورت مشاكل، ذي ثمورت كيش فيها ميلا مشطوح après المغرب تروح نخدم من الزيارة، تروح جدك، تروح خالتي، تروح كاطو بقلاوه البلوز، تروح ما تقيم دينا كي دينا ياك تقيم هادو ما التراويح هادو غالا تخمم تقصد قدام دوكا دي فرا تصود تكرا. مازال وقت. لا شوف ذاك ذي ثمورة فراني la communauté algérienne، les communautés كي بعرف africaines ثرنو الحورز تفهموا، surtout الحمد لله ما تفاضر برا تظل التراويح تروح حضر Baker Street دي ثمناطر. لا لا نتصل غاشد فانا كني نروح نكر التراويح، surtout الجهة North London Islington، لا نتصل المساجد مرات فاضت صوت les Algériens، les Somaliens، تحس ضمانيك شوية خاطر نانت les communautés ثورة يسديونك واحد ومن بعد دي في ماني 4 5 برش وكذا. c'est vrai كاين نادي شغل خاطر ونيزان دي كندا par exemple، ونيزان داكي ماشي كيف كيف، شغل داكي قرب بزاف déjà تمور و une grande communauté شنو ماشي الغربية اللي 2h30 بالك. والله ثاقي c'est une question de مشي قارن l'ancienneté، بالك وين قاع طلن داكي السنة تلحو تمورت ولا اخرى والله تحصل ما مش على قالك ذي تمورت. c'est vrai ياس اش كتحس مالك تمورت مازال ال sentiment. صح كان سالم ثورة ماشي ذا قديم يعني الغرفة mais اتحصل شوية طاح par rapport. وقد رمضان كم زوارو؟ non، ثورة ذواكي ويس 3. ويس 3. Mais تحصل la différence مقارنة، mais ذاك شو remarqué سليم ما كدينا خويا موحيني يعني كندا par rapport ذاك دينا سعان تيجمو يعني عندي chaque fois تورغانيزين soit les soirées تمنا ندينا خدمن des salles يعني. سما sont organisés دينا ساعات associations. ذاكي par rapport لندر ولا شاتاس عندي زمر يعني تمنا ذاك السن soit دي الجماعة يعني après التراويحني. كل يوم سخان. voilà، تمنا نارس وتص انا كي مخان وتخدم تورغانيزي نار تصل شغل يعني باش تمني. صافي كان محمد on n'est pas très organisé تمر ذاك نعم اش ترى ماركي شين. ماشي surtout الا le rythme تمور ثاكاك مثلا سليم، ça dépend لانه كذا ساعات parce que déjà le fait تسعود الراجل تمور ثاكي ماشي الحاجة سهلة. الى قطمطوط انت 3 يوم مثلا ضغط مكشينار l'école انت 3 دياوين، donc ما ساعة 3 4 5. نعم. ثاقي ثاقي جن. ودي كندا ماشي كاكي، دي كندا ثاني شناكا. le rythme تمور ثاقي وين ديوسن ذاكي كاين le rythme كي تزلاقي بزاف. دوني دوني دوني. كندا ثلاثة. صح ذاكي c'est vrai. باش في بالغرفة كاع كاكي l'Occident كاع. ماشي même des gens تسند c'est فرنسا كاين 3 زلا trop de stress تزلا. ما اشتروا با كاين. كاين كما تسد سي كلاس غادي لندن هذه قيم يومين هذه يقرا يقرا. Non, mon opinion كاين la communauté algérienne انجلندا كي elle est différente فودين انجلندي فرنسا هذه الامريكان voyage عطاس ولا داكي la génération. انا نهضر في الجزائريين، surtout الجزائريين يدي سنة داكي ماشي طاس ميدوسان وسان شحال تورا c'est des années 80 presque. 90 اه سنا كلا داكي مقطع ال début 90 avant شوية. 90. Les Algériens داكي sont pas connus كلي وني راس ال passeport algérien يفتح لك. انا ساكي مازال la grande majorité les Algériens كلان داكي مازال، c'est-à-dire واخدين من la stabilité نسن وكل شيء. c'est pas des générations، مازال deuxième. Première. قلا دي la troisième génération تورا ديك مورتا كي les Algériens. Troisième. Troisième génération ومازال c'est-à-dire مازال نكوني on s'est intégré، تسمى la majorité les Algériens زوجين avec des Européens و c'est-à-dire يتوخلط شوية و مازال c'est une génération jeune ديو سنة ذاكي. ماشي من فرنسا par exemple يروح لها موقين ساتن دي 50 60 سنه، c'est les années 60 الغاشي تيميغرين فرنسا. الكندا c'est différent. كندا شو قلنا الفرق. وكاد يقدم من قلان مونريال سناتن يعني très grande communauté berbère. القبائل. وكاد يروح avec des promotions، c'est-à-dire ناس ماشي غران ناد، وكاد يروح ندينا après c'est-à-dire وكاد التسهيلات اللي نخدم باش داون الفيزا. l'immigration. l'immigration اللي facile. donc ذاك ال système مازال ونسار، c'est-à-dire المجال باش نخدم les communautés، c'est-à-dire solidifier رانا. c'est vrai كنت معاون رانا ذاك ولاش الشك، بصح حتى par exemple les centres culturels دايره، تفضل les centres culturels يوكل الجناس العالم تفضل. نهضر سيدنا ما كذا اللي خدمنا des centres كيما culturels. ولاش؟ par exemple. est-ce que سباقي دينا رشيد بريكسال خاطر دي كندا en général تروح l'immigration famille اركاز دي ça يمكن ils sont قاروس ما des gens avec une européenne، donc il s'est un petit peu séparé de voilà. même ال consulat تمورتاكي chaque fois كاينين عندنا سما عندنا غير يقول ساعة نخدم centre culturel، mais jamais خدمت. زعما باش تلحون association قالت لي faite by الشعب، خاطر مال تيخدمن ما مدانو. شو ريدري من دان ال problème يقلن ذاكي اش كتكرو ناض ما تكريد ما الا بقى كان budget. كان budget. لا، ذاك الحكومه تعاون الشغالاكي عطاس. est-ce que peut-être خاطر نكون ثاني زوج كرانا ساعة العداوة نسفهم راه كرانا. ماشي. malheureusement لقات دنيني peut-être. ماشي تاع داويت نكاك دينا صح اول. الحساد العداوي صنع. ماشي كرا خاطر شو امكن غيجمع نكون les Algériens en particulier نسلم en général الجماعه باش تاكي كنت جانا زايره ديال سينا زايرين النظام même ديال القهوي ثورة صح القهوي، malgré la culture ني القهوي نكون نكسيت ماشي متمورت parce que ولاش الوزير ولاش وسير على الوقت فهمتي. دينا حامد زيك بنادم دا خدام تولي plus الحاجه ينس تسمى باش يطور ايمانيس هذه la famille نس ولا يتولي la communauté ني. ça veut pas dire كلا تاع داوت رانا نضلاين شو ماشي ذا نشتاقي. alors لو مكان يجمع الجماعه الجماعه en général دا نشتاقي كان يقول notamment les centres culturels مكي دينا sont carrément n'existent pas داكي. يعني تكمل البواكي دينا رشيد، يعني شو جان داكي يتزايرين وطيفنا يعني les traditions ندو كلنا يعني لا زواجني entre l'Algérie، voilà زواجني mixte. لا les mariages mixtes. par rapport à فرنسا نا كندا ما كندينا خويا واحد تروح les familles تروح l'immigration familiale تروح انا فرنسا كيف كيف les générations كان. فرنسا الحاجه النظام تسمى notre histoire خاطر مش على قلك تمور تمور. سوا سوا اش كنهضر في les générations deuxième، troisième génération، est-ce que remarqué ما يكونوا كي صغار ماركات mais وكي les étrangers، les musulmans، كي les Pakistanais، les Hindous، وكي اتوضر ونسندي مشطاح بصح هضرنا اللغه نسنا رب العالمين. deux، troisième génération مازال هضرنا اللغه نسن. والله justement. بصح نكون سوراونا c'est les Algériens qui surtout partout، même des Français ثارومي des Français دي l'anglais، mais تقبايليت تعرف ça commence. دي فرنسا شي كارس عن العذر parce que دي فرنسا عندها تروح لان خواليك لان عموميك لان en majorité ولاش انا زايرك. pourtant même شغل داكي. صح. est-ce que remarqué شين؟ تبان même ديال ماشي دي برا، ديال الجزائر لانه كذاك هضر الناس. c'est vrai صح، ثورة يعني même الجزائر صح، خاطر ثورة الغاشيه مشي يخدمن شكانا راه ونسنا les écoles ني privées نا شو نداري غير parce que ثورة صغار même ثما ديال ال primaire شكانت les écoles privées دا قارن ستروميت. ستروميت. انا شتا كذيج la langue ني تقبايلتنا تروح. تسمى لا نراش ديال الجزائر رغونا دي تيزي وزو القبايل وهضرنا تقبايلي دراش هضرنا ستروميت. دايني لهنا ثورة les générations كثر مش هي الهات les langues ماشي، mais y a des principes دان الا قد تحفظ مكي ميك تسمى اللغه. اشو السبه شي mais؟ السبه sabotage l'éducation، c'est simple que ça. باش saboter؟ sabotage l'éducation تمورت alors que par qui؟ par le gouvernement. اي بصح كي مولانا وكي مولانا نهضر في مولانا كي. لا، تسمع شي وين par exemple un parent ثورة algérien يروح يسكشم. ترى هنا تخمم باللي ميس نا اللي سمرا يهضر الصروميث. شغل le niveau ديالي. بارك الله فيك. هو تكشم هذا الزوخ même تكشم l'ignorance، خاطر pour croire comme ميك ما يهضر تاروميد، donc des fois c'est un savant au lieu de ماشي اللغه. لو كان زعما القبايل بصح الرشي مش كتنازعوا هضرنا تقبايل دي تمور دي تيزي وزو. Comment tu peux demander تورا ال gouvernement الى officialiser اللغة تمازيغ؟ شو نكوني دي les familles هضرنا تمازيغ، هضرنا تقبايل تعرف. بصح. لا تحفظ les langues راك عاونن partout، mais le principe ني زعما ال français نتا راه كيسلحقن، ال français نتا راه كيتيسفين civilisé، ال français نتا راه كيفكن القيمه. مازال الحوايج اللي كتفاكي كل العقليه. mais يعني كون تموخذ الصح اشو يجنك شغل اديكر تموخذ la situation، يعني تمورث quelqu'un ديفغن الدبلوم، يعني استعرفت illimité déjà يثمورتي وارك. واش تقرا؟ واش تاكي؟ شي اش تاكي شغل كي كنت جانا يوالا يبريباري ميسي تمزيس اس الشمال l'école privée عندها غير français. صح، تغاض الحال بصح. C'est un facteur. ال facteur كي كنا ثاني en tant que قبايل لا ثاني، comment on peut demander ارويه باش تعرف لغتنا ما نكوني on est pas نخدم على لا قن باش نحفظ. اللغه وحسي غارة وشي غارة بلي c'est-à-dire c'est une toute petite minorité quand même. les parents كسانا راهو نسين soit كذا ديال الجزائر الحاجة النظام ذاكي par exemple ذاكي الحاجة النظام. غادنا تيجي وزو تورا الراش هضرنا تقبايلي تمزيك. هضرنا تقبايلي، ماشي بالك ماشي مزيك، بصح هضرنا تقبايلي. على حسب هضرنا تعرف نصر même قدوره même في الدار. هضرنا طارومي تاكي سيزيك مساليم طارومي سيزيك خاطر اسمي تبقى تقيمة انا ذمن. ماشي مزيك ماشي زيك. كاين contre سيزيك كاين فيها par exemple ذك ال lycée par exemple تفضل par exemple وين هضر طارومي ث ذا مش ولا انت متقدم متحضره في الغاشي. c'est rare كيش فاهم. تروح. العقلية كان كيف دينا اللغه، لها اللغة ماشي سما on est contre باش تحفظ اللغه. ولا شو دينا contre؟ اللغة c'est une richesse، mais العقلية même رومين ذاك par exemple تسندر ثمور ثاكي كاين موسين غير la langue anglaise تحسو غير ماني faible، فاهم؟ mais ايغار parce que في les opportunités باش هادي يخدم، في les opportunités باش هذا انا parce que la langue anglaise تكشم ترول. بصح OK même روميين، بصح les روميين كي قال لك l'anglais باش خاطر la l'anglais c'est la première langue mondiale، langue vivante. mais d'un autre côté ثاني les Français كاتنا في لوغانسن رانسن كاع. اي ذاك تقرا ني هذه حوسي مانيش faible موك هضره بدا بها كاين دفا نهضر l'anglais tout ça، لا الحوايج هكذا الامم y a pas de problème. ال principe ني نهضر العقلية نيك شيني ذكر ذاك ام كي دني داك الشيء الزوخني لا قمي يهضر الفرونسي غير ونزرار، المهم غادي يهضر باش ديفان. كان تسيا غام كتسوطار وميثاقي والله ما زعما داين اش دبار. اش دبار؟ تسيا غام كتسوطار وميثاقي ولا تسو والله تسو. نقول نبغى نحفظ d'autres langues. d'autres langues معليش، هضر سبع اللغات الله يبارك، والله ثارو ميثاقي بغات. سبع اللغات راشد ما شاء الله. اش تهضر؟ سبعه. ساعة صابون كار يخدم سبعة هضر شهر 5. كاين ما هضر normal شوية. شهر شوية 3 سنين هضر 5 واقي. عاش هادي la Malaisie هضر ال malaisien تقبايلي. هضر l'ukrainien واقيلا الروس. تحفظ الروس كاك. شو اللغة تهضر راشي؟ كاين تقبايلي مزوارو تعرف تاروميت l'anglais، l'espagnol، l'italien. هضر un peu d'allemand. شوية. Parlare italiano amico؟ Sì. Sì. Come sta bene? Sì, molto bene, tu? Grazie. لا اله الا الله اخويا سليم. اش زعما ستصدم عندي traduction. والله اخويا سليم ذاكي limite كان اربعة les langues انا قراسي. ترى تحفظك راشد دابا من كاين تحفظها شوية l'italien. Non كيما قلنا نعرف تروميت ماشي c'est-à-dire ماشي سما الصح مازال العقلية كي ثمورث مازال قارنا نع التروميت نتا تمزوارت نكوني بالك ذي الوقت لنا نسعى العود راه غير déjà نكون مدن بول الباك لنا بويت ستروميت système éducatif كل لا ستروميت القراية يكون نساعد ستروميت، alors obligé تقيم قلنا تغرس قلنا. بصح حتى لو قال دي تسم ام ثورا كاكي l'éducation تبدل ضرر sabotage l'éducation nationale تروي ال curriculum سخار بنانتنس. Alors كم كي دينا كما ياسين ترى ديونا دا diplômé كي داير خلع هذيك السنة دي ياسين دي voilà c'est un degré en droit ناشو. اندروا يخدم يستعرفت يتسافر سيس الخدمة alors que le rêve algérien tellement غلقات تبورا في تمورت ترولا الا قاد يفاسي تمورت هذه فافي كان ديبلوم استعرفت ولا تقبلن. Alors dans l'esprit donc مولان تقعدنا فرا ونسن donc باش ما دارونا ساعة في كان سليم يعني ما تمخذ معذورين فادين. ماشي c'est-à-dire ما تبغى يعني ميك سموارتيد la langue étrangère donc الا قرات ترجع ساس كدي قيمة غورك حتى في مولانا كنت شتكينا راه ونسنا قلنا الغرفة قلنا هذيك فول القراية ال moment ني la dernière année c'est-à-dire يس concentrer في الثرولاني اكثر بوين يس concentrer في mémoire ني سيك ساعة. صح. نشتكيك جان تورا les jeunes كوغالن توهكان باش هذه يروي. ما مادنو les écoles تورا ثمورت les écoles privées كي ثاني. خوانتو تسمى ماشي c'est pas زيك ولاش زيك الوقت ولا les écoles privées بصح même les écoles privées n'est pas à disposition de tout le monde يعني ماشي كاع déjà voir déjà le coût il faut voir ماشي n'importe qui peut se l'offrir quand même l'école privée. Est-ce qu'il y a une grande différence entre l'école privée et l'école publique الحكومة؟ Certainement c'est la différence خاطر déjà ال système algérien فيك تقرا ال système éducatif algérien روحك خسارة donc c'est normal qu'il y ait شو السبب هذا؟ حتى les professeurs c'est pas les mêmes ال programme c'est pas كيف كيف ناشو bon c'est كاين ساعة زرا une école هكاكا français تيزي وزو programme نسن déjà c'est français تيتساوي بعد ما يلحق l'étudiant niveau terminale une fois يبويد الباك يزمر هذا يروح فرنسا ديك من القراية l'université. Peut-être كوستينو كور franchement يعني لاقا سي سو عطاس بصح عطاس les écoles privées توتر كي زعما باش تشكعنا راه ارش ني دي bon bac فرنسا c'est des écoles شغل publiques mais privées تخلص. J'aimerais bien voir est-ce que ال programme ماشي كيف كيف لا خاطر ال salaire les professeurs تخلص كثار donc خدم كثار اشو ال programme ماشي كيف كيف. مكي دينا راشد ويكي قلنا ال business c'est du business لا نو قلت لنا tout ce qui est privé business. داسن des gens كسعاني ديري من تخلصن و même temps les gens اللي يخدم des cours extra ميس نايليس و même temps الشيخ نيت les communications خاطر كما محمد الدوغال نتمنى ولكن ان شاء الله تروح شوية السين يتمنى اسمها لحقد تاك على البحرش مزوارو غير كنت ندي ثاقي او ناقمتو كي نعرو غير ما مشطوح هاد نغرونا يعطيكم الصحة. دورنا طليان راشد. نحب نشنو في البنك. جمال. نقرا الجمال. ايوا. اي نسيت جمال، نعم تسهل جمال تسقي. راح البنك عنده شغل. وراه البنك. جمال ساكي، جمال normalement. سهل الخدمة ساكي. ما راحش. راح، كان هنا البارح. ما راح. يخدم ال 14 juillet يضلي. يخدم يضلي ولا تشيني، donc يروح على فرنسا. يروح على. كيف يا شيخ احمد؟ اهلا وسهلا. فواش نهضر حياة؟ فواش نتمسلح؟ خلطوها التمار البقلاوه. لا سالي ما غادي شوية شوية sérieux. بغيتي sérieux ضروري. ايه لا خلي blague شوية. انت ما شفتش المرة اللي فاتت دخلوا لي هنا ال DRS. والله هذا صح قاعدة. la DRS l'autodétermination. والله غير politique DRS. DRS الحضان كاين. هذا. كنت هنا انايا. ماشي هذا، انا تبوزي les questions répondi. والله دخل. يلا posez la question. هضرنا على المخابرات كاع تاع la MI5 تاع ال système كيف contrôler باللي تاعنا دي غيال سنن الدراحه دي زمور. تلاوة la caricature. صافي كشم الغومو ختم قراني. داكشي ما كاين يحدوني ذاك. talk show، talk show سيني احمد. هذا حكم الخوف. ذاك. احمد، it's the best business in talk show. Yeah, it is. نعم والله ما كاش كيما ال talk show هكذا. قاعد نهضروا على ال système هذا international، ال KGB، المخابرات، الموساد، المخابرات تاع ثمورث بقلاوه. شي واحد نهضر مخابرات ما باش كم هنا déjà بالك هنا واحد ما قلتش انا ياسين ولا شنو، بصح c'est possible ما قلتش ياسين. لا ما قلنا. صح. زرادامك. زرادامك بالك ديك الشيء هضرت. انا ما قلتش حياة بصح ما. هيا. واحد راه la DRS هذا. خلاص حيت. عارف ليش هذه الكلمة احنا ملزقينها فيك؟ ها؟ ملزقينها فيك يا حان. تمثلنا اسمها مرحبا يسون اروح شوي السين تغيميت بوسي تمديثاكي داود صحاف تركم صحة رمضانكم كدنا ساكي لقمتنا ياسين رشيد محمد زفلاونا كلي لا نهضر في l'école بصح واضح l'école كاس لاس كنا مثل القهوة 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 تسمى كاع القهوة. نسمك هذا القهوة ولا رمضان ولاش من القهوه. كسمى بلا القهوة ولاش ريحه الفطور. سيدي كبير نشبه ربي ان شاء الله رمضان خويا سليمة تقيم لك الناس تتصراح سيت كوزين تتفرا هكا. القهوة avant ما والله ما تسان القهوة كلها هذيك الصغار jamais تسوير و نكون وياك كتسم avant après الفطور. نكوني زيك دي تمورت خمنا في تونس القهوة ومن بعد مي فان كاين ثوغ القهوة. تسمى داك الشيء شنو ندي. زعما ماشي القهوة زعما كاس. القهوة كريم. ماكياطو. ماكياطو تسمى ماكياطو سويفكي. تسمى قرنا نص نص. نص كنس القهوة. شي طاح كان انت باش تعطي اسبريسو شطوح سميتو يفكي. اكشينا راشد. noisette. noisette en plus. noisette ستروميت ماكياطو طلياني نص نص. ستوان. القهوة parce que وانت ما شي avant après ثاني. كسا على ديك سوا القهوة كدينا صح صدر كاين حاجة تحسب بالك الحاجة تم زوار تحسب رمضان في القهوة. تم ساكي سوا القهوة avant الفطور سوا القهوة avant تمشي للاستوديو. قبل الاستوديو وما فاتورة الاستوديو القهوة صراحة. ديك الساعة. صح. خويا سليم زعما دينا مكيتش وتصار القهوة تبار كانت وحدس ميسي سويفكي jamais يتخض. كان كاطو. ثينا تسحارة من ما كفوا شربنا باش هذا حقا غورس. هكا avant ال combat ثاني سوضي القهوة باش اللي ندير ندفع ناكل. القهوة اللي تم زوار بوس العيد سيدي. سينا وحده سينا في 6 7 الصباح. القهوة الناس المقروض. الله يبارك. تسمى قبل الصلاة قبل صلاة الجامعة. تروحوا على الجزائر تسواد المقروض اكيد الحاجة اللي نظن ولاش لا المقروض كان. ماشي خاصة الناقي. ايش المقروض مع وحدس. والله يمكن ça dépend الى السفنج الى المسمن كاين يحمل على المسمن. محمد سميك انا السفنج اخويا محمد. surtout المسمن ما شاء الله. يا المسمن انو حمل المسمن ذاك. يا خويا سليم تمنض لانيني عندنا كني سولا سي ونار ثمورث قبله ديالي. هو ديك 5 كيلو. 5 كيلو عندي الى قريب نمودس شوية. بصح ترى ماركا ما راه مورا قلش المسمن ثلاث مورث تخدم لك خمسة غنتيد. بصح صح. اي ثاقي ولا المقرات ولا اي داوني تجان حاجة انا شو سنينا خمتنا عند ولد ما مقرات كنيا ودخل مع السفنج. كنا نخدم من السفنج ذاكي نخدم من المسمن. اي بصح des fois مشكل ندير ثمورت هكا تساوي تساغني تساغني même تي مغراوين ثمورت تخدمنا لا. صح ماشي من العوايد نزيك صح سلم يروح ولا j'ai remarqué الحوايج هكا. خاطر ولا انت خدمت تفانتو كرفرا خدمت voilà صح ما تخدم على السفنج تخدمها. ماشي كنخدم والسنتات خدمت. والسنتات زعما لا زعما بالك mais بصح ماشي تسيني السنتارا. Oui يبدل الزمان بصح c'est ماشي العادة على كل حال خاطر la famille algérienne la famille kabyle en particulier les familles مقارنة ماشي ديال تمطوط كان كلان خام en général تفضل سي راه عند دافضل les nouveaux couples قبل كتفضل تقشيش واحد سكو خام مركز يخدم و majorité العموم الاخوال c'est des grandes familles donc normalement تمطوط ساعات تسمى الدورينس ساعات يخدم من حوايج هكي يسال le rôle تسمى les générations. بالك تيماتني الدور تيماتني باش يا خاطر انت زيك مي خدمت العدناكي نافتا كما تنسمي وكي déjà c'est un exercice physique سما غير تنتفض ولا شطاش ال stress ولا شطاش تورا ثمطوط ما تفغ برا تنوض السنين تروح عجلنا شو déjà ال stress اللي انا تعيش دي برا ربي يعلم ام كي زمرا ترويس صحاي الناس les pressions نيوكلي ماشي les pressions فاش تهضر في ال stress تمعيش دي برا ثمطوط تصفى الصباح ومن بعد دوغال ثم ديت ومن بعد تسب الماكلة كذا ومن بعد يمكن دينا ال rythme الماكلة تاكوي خلاص نوحدنا واش طاح هكا الماكلة اخذ الكاطو ولاش لحد يتواخذ منك خا c'est rare ما خدم لنا ما خدم من les occasions ما غادش ندي برا. داير ثورة كل هذا راه كي كتاخذ ثلاث حانوت عندي زونزون شوالا كي ماركا ولا داخل لي فيلاج مقروط تروح لاردينا وانت الشهر مني ما تخدم تشوفوسيك بيان سور وثاني زهضره يعني اونتر نو ثاني باش كتهضر تاغنا تيدا وزهضره كتخدم اشو لي زانغريديون يوتيليزان اسكو وين كتيدخم ناس كي يزديك ناو زديك وما انا قلت لي يعني ولاش حاجة ما تخلصي فاسني. قلت لا الحاجة صدري لامبورطون تو كل سميس لا باسيون دو فير لا شوز ني باش نزرب اللي تاكوزيت سبينا الحاجة اللي نظن سميس la passion باش تدفع ال produit fini. دينا رشيد la passion il est un chirurgien داكي c'est un cardiologiste يحمل هذه سما الوقت ينس le vide كما يسال ادي عرض les invités ناس لازم تسب ادي الخدمة سي سنة ناس شيف يسلم كيري السوب يحفظوك les plats سميتي italiens نا South American فاهمه يسبوا chaque fois تنوع ام كي دينا الحاجة لا قد تكمل c'est vrai ما تحمل لا قد تحمل ثاني ما من كوينس هذه خاذ دي فاخير وكانوا كسبوان كرا la question la question qui tue سبايا ولكن اش les plats سبوات bien que tu maîtrises bien ماشي سبايا باش يعني prépare يعني باش تبدا خدمات déjà comme profession على كل حال الا ما مع restaurant كلش donc شما شوية ديال ال domaine ديال ال catering la restauration كلش وقدينا صح ماشي question الصنادة السندره ماشي المهم c'est que غادي فيها الحاجة داخل تيكواليتي par exemple الفرح هذا كلش حتى في la bonne humeur ديالك تجا تروح تكمل كوزيت. تصبوض الفرحة دي فار. ماشي خويا رشيد ما تفرح تصبوض. لا قد تحفظ ذاك سلم كلش ما داس ديزا ديستري. ال premier travail خدمنا تصح تخدم ذا restaurant، بعد ماشي restaurant، ال building après ما ساعد. building زعما les bâtiments. سهلك ثم الا قد سيلي rapide تخصم دار كوزير 30 minutes الا قد تسين. هذا remplacement. الا شغل خاطر كيني زيك يسبوع غير ياك سين على السبوع mais يبوس تحرسيت سويعت. الغرفة قلت ثاني. تحرسيت سويعت من بعد ديكوفا ديماني وديكوفرات بليس ناس بو زري غير. اي. c'est une passion، c'est un don، c'est un don. كل دقيات ثام ماضي روح ساخم ولاش الماكلة خام ساعة كان الخضرة هذا زدما مثال بلي ساعات طاجين زيتوني ثمورت نخدميت. زدما ما هادي فيها فينا مسناس با وزريعه. لا تصب ذاك كاين مفريد ثم شوية باضو بات ليد الله رشدها سميت la soupe نيد خدمت زي la Thaïlande قناص tom yum spice ديك تصل الحروف. ارحث. بس la soupe en quoi شو قلنا؟ خدمت شوية سميت le poisson باش تدي فيك la soupe poisson. ومن بعد les épices اتصل les épices اللي كان الحشاو ال chinois كني la Thaïlande Chinatown تسحمو ضمان شطوح التيشيرت شطوح الفصل الداخل الحرارة فاهمه. c'est soupe تازكواس طوماطيش. ماشي تازكواس، تمللت. تمللت. شو سميت يمكن تيشيرت الفصل الا فلفل اللي green chili قريح مليح مليح وناس فيك سميتها شطوحي من شطوحي سمح للملح شطوح نسيت le poisson ني ولا نكرا les végétaux كرا بوسميت chinois خضرة كني ترخخ كيس نقارن رشيد شغل سباكيتي انا. نودلز. ماشي النودلز خاطي mais c'est des végétaux ني اثنطر داخل كان الخضرة حسن. الخضرة chinoise. le résultat؟ le résultat ما شاء الله mais كوادوناجو تسمى تمطط الفلفل اللي surtout il renforce le système immunitaire en même temps il s'élève la température de l'organisme. تشوف هذوك تيدين. تسمى الماكلة. قرناس tom yum ما راه يسمي الحال. tom yum. ابا تشد la soupe اكي تحس مانيك طري bien تحس مانيك تحميض. صافي الماكلة قرحن شوية تلها. bien sûr ال spice سميتي فلفل لها ماشي التصميم لها pour système. الماكلة هندي و les Pakistanais حنا شغل الماكلة ارغورنا و سي ولا ثمور ستني فلفل ستن حاجة. تسمى ماشي الماكلة بالك نحمل شي فلفل هكا بصح الماكلة قرحن زعما. ممكن ديرنا رشيد مرات فواياجي تديكوفري دوك الماكلة باغ الروس تصفد هذا شو ال plat préféré نسن فاهم سألني الحاجة قرناس بورش يعني surtout جاني كرر تلقى سميتها مشرفة تروح l'Italie c'est البيتزا كل ثمور تسعى الحاجة سميتها. كل ساعة كسكسو ساعة الحوايج كسكسو ثاني يغال moderne كي ولاش الغاشي تيسينا. توري نغال سكسو كي سكسو سكسو algérien marocain. سكسو c'est berbère امازيغ. voilà عند يعني les Marocains يعني خاطر c'est malheureux داكي مش كدهر سكسو c'est marocain هضرنا في الجزائر كلي. non c'est امازيغ. كذا يعني لا des Algériens سان des restaurants داكي مشطوحي تاكاكي تروحوا نرغورسن حاجة في سكسو ياكي. c'est vrai ياه. les Marocains les Algériens même les Libanais ثورا خدم. même des les grandes chaînes. كاينين d'ailleurs la première fois مي découvrir هذا كي لندر فاد كو restaurant libanais. دار كاين سي على l'expérience قولش تاكي parce que لا غير خاطر هي des Algériens خدمنا les Libanais. d'ailleurs دينا سميس شاف كوزيت الجزائري. اشو تنوعت شوية كاين كسكس مرقاز كسكس ايازيت كسكس اكسوم. même même les Anglais سوزون كسكس بصح هذا زور انا كني justement شكي باغي كسكس salade نعطينا شغل صما. صراحة les grandes chaînes supermarchés تورا الماكلة ذاكي Waitrose نا Tesco نا شو عندها تروح هذا تصافي سميس تبواضين. تبواضين توتيليزين. هذه salade كسكس ثاني. كسكس salade des variations هو c'est غورس des programmes سبوي les Anglais ذاك تصافي c'est des chefs c'est des grands chefs وكلش سكسو. ونكون ثاني شو علاش مسكسو تمور باش كتهضر ما في les chefs تيزي وزو ولا la une école la restauration تيزي وزو. لا THT. C'est des grands chefs ou un peu partout, même dans l'Angleterre. والله لا سليم d'ailleurs dernièrement من لا ينقشش ذاكي يسد جديده même si la langue ورا غادي يسرح مليح l'anglais يا اخي غرا شتي سا شويه l'expérience الجزائر ابا ذا قالوا كريتان directement في كانس contrat ينس. Les grands hôtels, les recrutent les étudiants, c'est une école très populaire, même de l'Afrique, la scène. Reconnue bien. كي حوايج c'est une industrie حوايج الحوايج كي خاطر الزراب les Européens en général تفغ نستن ولاش الوقت عندها تروحوا نرى les restaurants تاون les familles نسان soit. اش les restaurants les restaurants. Pour ça, la culture. Pour dire comme quand on a les, si on avait les moyens جينا نخدم تلفون les écoles ماشي غير la cuisine, les écoles la technologie, les écoles l'économie, les écoles كي لو كان. les restaurants تروح دوك دي لندن ولاش restaurant وتكتم دارو تهضر un Algérien chef. و d'ailleurs même الثقافه même الثقافه هذه ثمور تبدل شويه ماشي مزيك زيك كاينش في هذا الوقت ومن الذي مشطح ولاش les restaurants كيس الكثر راني عايشو ترى صراحة ترى les fast-food الماكلة كي برا كلش ترى تشرب. حاجة الحاجة تموت الماكلة واللبسة بالك بصح الماكلة كي c'est ال business يقلب حنو كي تموت. لا surtout les derniers temps قلت صحي لونسا par rapport زيك نغاشيه من ميت نقول restaurant ما الا ذا خدام. C'est vrai شويه ال standard. كي la dernière راني مقبله نروح على ذاكي تيزي وزو ville تقيض. تيزي وزو تشور. شو les restaurants زعما. Surtout les fast-food داكي زعما les sandwichs ماكله كي frites merguez frites. داكي لندن كما تنا سليم اتصل غاشي دي تسن partout ما فضا تروح la restauration italienne في المكسيك l'espagnol دا شو تفض او les Anglais كش من دوك اللعيبه ذاك تبديل. ايه la culture كي تبديل ce mélange avec les autres cultures تاع تحفظ الحوايج. والغاشي دانون تستويار الغاشي ذاك تروحوا نرى ال restaurant باش تتشن فهمتي تقارن ماشي تروحوا نرى كان في الماكله نيس socialiser essayer d'autres cultures d'autres ذاك زرا لا multiculturel الغاشي تريسبكتين كاع soit. كوني temps en temps. بصح puisque نهضر في les restaurants ثلاث نوال puisque نحمل شويه ن critiquer انا كل حال تمورث باش نكون on essaie de critiquer باش يوني لهاد السبعين لعيبه les différences les défauts ساعه باش يونا اللي تمني بالك pour les changer. ان شاء الله كون اشتغل السلام بدل. Faut dire la vérité في les restaurants جدي كي ترى c'est rare surtout les fast-food كي est-ce qu'il y a des contrôles تكونترولي الزيت خاطر الزيت 2 3 jours 4 jours tu vas utiliser ال même زيت يشتغل حوالا يمكن سيريدن يمكن واحد شهر والله يون restaurant بلا ما نادي سميس والسيريد يسير الحوال زاتنا يعني mais c'est incroyable الوساخ. تسير كيك كثر سيستنير باش تشد les frites وكذا mais ولا je vois parce que الا كان le contrôle تسير استغلق. صح الا الماكل ال moyen داك les mesures d'hygiène داك sont très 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 strictes غلقنا restaurant directement هذا فينا كفارك غلقنا بورت. بصح يا خويا سلمك دينا الصح كاين مي تروح تمورت الماكله ذي تمورت والله العظيم le point de vue سميس بالك امكن السيري عشرة تروحوا يكسل باليو خاطر الماكله دينا سالكوك دينا صح. يسالكو بصح من بعد ما كاين سالم c'est زمرنا نخدم كثار بوين كي صح normal bien sûr un petit contrôle pour خاطر تشد تخلص surtout الماكله تورا خساره غلايث 100000 80000 deux sandwichs وكذا تشكون دي سني تفهم 80000. ما ولاش يعني bien évidemment الا الحكومه الا قد زيار كوانشتا على كل حال l'hygiène c'est l'hygiène parce que شويه consommer بنادم تينا الصحه ناس باش صار عنده غالبا مع تهلك الصحه تروح يعني اذا ما تهلك ماشي زعما une enquête هذاك الشيء سالك باش تتبعني une enquête. راه كلشي شي دار الحوايج اللي رانا ثان déjà مكيدني لا تهلك لا تروح على الطبيب ولاش الطبيب تروح على الدواء ولاش الدواء alors كلشي connecté tout tout relatif tout related تسمى tout related يعني donc صح الا قصة الخدمه الا قصة الخدمه و justement d'ailleurs الحمد لله il y a des petits changements positifs على كل حال. ترى تروح dans les grandes villes citons par exemple Alger la capitale bien sûr تيزي وزو bien sûr لان des restaurants qui sont bon standard ولا عطني والله خلا الناس قليل ديال لندن كيف كيف اللي هو كان اسمي ماكبان ذي تيزي وزو ماكبان زغار من تروح لارضينا. اتقيمض ام ذاكي normal، الماكلة نسن داير ولا ال menu شغل داكي كيف كيف. اثن تيراميسو اثن داكي. احفظ. Ça c'est pas la portée de n'importe qui، زعما هذيك n'importe qui دينا. والله ما زعما ال côté financier حسي غير طاس درهم كي تربح وخدام الجزائري نكون نتروحوا على كل حال سياكي نتروحوا نساعد les vacances ونتصرف excessivement، بصح نحمل c'est-à-dire نساعد les vacances. عندهم كثير. عندهم كثير تامور تقدم نكواليك. À mon avis personnel، لو تقرا غير كاين ساعة درهم شو c'est-à-dire تفاد رخيص تكون نخدم الحساب سي غو ان كوني ترى باش تكومباري دارو خدام الجزائر، والله ما نزمان الدنيا. هشام محمد، les restaurants دينا est-ce que الماكلة vraiment غليتنا؟ عند هذه تيزي وزو. C'est sûr هادشي اللي غليت مثلا سليم، parce que راح غير longtemps كشي مع restaurant على كل حال، mais ما كي تهضر لكم ما كي تساوي الاخبار ليك، des fois تروح تزمر تجد سما 500000. 500000، 600000 هكا شغل، فاهم. صح يعني تموخل تسوات يثمورث غلايت الشيطان par rapport تكومباري يعني les salaires، c'est-à-dire la majorité الغاشي ثمورث مكي تعيشين غلايت الشيطان. Exactement، ماشي n'importe qui زعما هذا restaurant كي دناك شيني ولا. خدماس الحساب، خدماس الحساب شغل نداكي كيف كيف داير شفيع il y a une occasion نروح تكزر تاكنو دي كوالي ولا de l'enfance ولا غراطاس وكلش، صراحة بالنسبة يسي نروح نتشاد وكلش دي اربعة يدنا خدماس الحساب يسمى شغل عقلك تقيم الداكي تخلص la recette نداكي. ايه بصح donc il faut voir ال salaire داكي دينا ماشي كيف كيف. Donc كون تكومباري ال salaire algérien، forcément دي اللي غلاي c'est normal، بصح ماشي كدينا restaurant ماشي كل بواس، ماشي دائما. على كل حال c'est des occasions عقلك كتصاد les vacances كي كدينا ماشي كيف كيف. موني كزدار نيك عشان دينا normal، déjà نكوني ثمورتنا مازال ناقص la culture ني ديك خامات تشاط ماشي دار restaurant تاكد العوايد لنا ونزمرات نتو. Exactement، لا لا لا، puisque نوال تقارن يعني ماشي باش كتروح restaurant ماشي n'importe qui زعما هذا restaurant موزا غير كاين généralement كاين truc صح تكريتيكي قارن مدن خاصني sorties les salaires ماشي باش كثر ماركام يعني مدن كاع افنونا كلي تكورياس كاع نكون غير تكورياس تجديدين 2013، 2014، 2012. ايه شغل ذاك la dernière fois. مدن سيدي شومان انت في السوايع. Paradoxe زعما. صح والله ممكن bon وعطي الغالا ذاكي mais صوبا mais يوغا la dernière fois ولا un changement مقار غاشي les jeunes. Est-ce qu'on peut expliquer ذاك؟ يخدم راه mais ساعة طوموبيل. البركه، والله ما زرا. كتقدر ربي. Est-ce que l'ANSEJ زعما تخدم؟ l'ANSEJ c'est un grand problème كما سليم، l'ANSEJ c'est un très très grand problème. C'est un problème. C'est un problème parce que commence بدا يخدم بيك يخدم ال système كي capitaliste، exactement pareil. C'est-à-dire؟ C'est-à-dire que ديال اللي دايما اكدي في كين ديوري باش تخلص ال jeune مسكين يبغى يخدم les projets ينس alors qu'il n'est pas préparé باش يطف les projets ينس تفضل des millions sinon des milliards. À un certain moment il y a eu même des cas de suicide ديال الجزائر فونشتاكي زمير هذا le pays اللي داتي ناس. الحكومه. ومن بعد اش خدمن؟ ولاش هذه؟ كي دينا اول تساود l'ANSEJ ما دار ولا ساكي ولا شك تبع انا. كاع الناس تهضر بالك l'intelligence ساكي العايضه دي تيتيليزي باش هذوك راني دريمن ماشي ماشي. ماشي تاكل ذاك الهضرة. C'est-à-dire زعما même الحكومة كتبع يعني. وزعما la poursuite تصل غاشي دنيا كانت فلاس و الوعي لا قضية justement ديال côté كاع خاطر سميس s'endetter les gens، c'est exactement le même. زعما تكني solde sans être sûr comme la personne زعما في مانيس. Les crédits bancaires، ومن بعد par exemple صاف بنادم هذا في مانيس زعما هذا يخلص تغال ديال la dépression تغال. Ça كاع vont تسلفن ils vont étudier le plan كاين في كو دي دينك ça les moyens déjà intellectuels. كيف كيف ولا شو la différence زارو تسكن. يعني demande est-ce que c'est vrai تساعد l'expérience. زارو تسكن راه c'est-à-dire si tu على داروك تسكن راه كي كان donc déjà قلا نهضر déjà ال piston مالا تسندر الفاضك تساعد ال dossier كنتي تسكن راه تاك الحاجة تمزوارو الحاجة ويسنات وينك سان vraiment ضرو باش تدياوي غادي يرجعوا شحال السنين كيف كيف. L'ANSEJ مساكين اخويا utiliser l'ANSEJ باش تزوج. نسلاني ناتي des discours، donc ça veut dire quoi؟ الله كتولى عطاس اسمس les anecdotes، عطاس les paradoxes الا قاد كسل قبل quoi déjà امك déjà قبل اركاز هذه زواجنا ثم زواجنا، surtout انا هضرت في اركاز parce que نتا لا قاد provider هذه في كذا من باش هذه زواج يوغال c'est un commerce، alors que عطاس الحالات اللي نظن الا قالت تداوي تقبل هذه الحقيقه فوانشتاكي les crises de logement، les crises الخدمه، ال chômage، les fléaux sociaux كي لا قد تعالج هذا قبل تهضر في زواجنا في الحاجة النظام الصح بنادم الا لا تشرج باش كاع les fléaux باش تزوج ولا شنو تزوج كاع نهار ما توصل كي هذه régler ال fléau باش تزوج شي قربت تمضى كي بلا ماشي زوج déjà قراو كي justement تقول ترجع ترى السلاله ون régler les fléaux باش تزوج ما تزوج تبع رشيد. لا بصح justement تقول شتاكي روح la société algérienne مثلا تورا باش سي اسمي سي التورا روفير تروح تخدم الا قد la carte militaire، باش تدور la carte militaire لا قد تخدم تغلط تزلزل تدور لوسير كيف كيف c'est pareil. تصرا باش تدور من بعد يمكن à ton avis la vie d'une personne saine تروح تتزوج قبل نا تروح تدفر الخدمة تستاهل نظام قبل تروح تتزوج ولا تداوي ضرش ومن بعد توالد المشاكل كثار. صح الا شغل. لا شتاكي جانتورا justement la majorité. Non, c'est la question, il faut pas poser question à quelqu'un qui je pense la question de ساك النظام كشي ميد النظام ما تفضل الخدمة ستان ça veut dire quoi؟ تسمع تسيلا stable. stable ça veut dire quoi؟ الا خاص هذا خامي الا خاص الخدمة كي شحال يصور الا قام باش تزوج. تخدم l'essentiel ال gouvernement كي الحكومة كاع تفكر الخدمة باش تزوج ما تبوض صور داري ريشار باش تزوج. non ماشي خاطر ما مزوج يسوي البركة ما حداش الدين. bien sûr تسود البركة مثلا كتشيني تصحاض سما شغل t'es une personne زمر ديال المشاكل. مين زوج تاع المشاكل. ما فهمتنيش يا سليم تورا par exemple كتشيني لا خلاص انا اللي صبر دارا ثمطوطني وصبر راه tout ça. ايا par exemple ساعة كتشيني تخمت خمنون وسعد راه خام وزما دبر ذا خام باش تزوج mais سعد تخمت داخل بو خمنون ماشي طاس قبل نتورا داسنا داعش. صح طاس les problèmes. تغلط دوارات ادي راح تزوجها بلا الخدمة ما كتزوج ذاك كي الا قد هكا ماني كتخدم وباش تخدم علاقة البيستون. donc الا le minimum ما خدم تصاوب خام هذا هكا شوية السلاحه كيماني ومن بعد صح تصاوب خام باش ولاش ماشي n'importe qui انا خامي ماني جيت مورتان ما لا شي ما داير تصاوب خام ذاكي par exemple نهضر في ذاك محمد زعما دبر ذا خام ديال الجزائر بالك يعرف ذاكي خاطر ذاكي يوعر باش ذا خام ديال ثمور ذاكي خاطر ما شوت الا les moyens اللي كرا تروح ذا كرو ذاك malgré زعما تسكرو ذاك هناك الحكومة كاك تعاون كرو facilement ذاك malgré هذا les moyens تسكرو ذاك عاون بصح تموت تعاوننا تعاوننا ولاش عاون من كتكرو تكرو تروح تزوج ذا تكرو ذا ستوديو تزوج عيش على روحك normal y a pas de problème. ام كي دينا دار مو تخدم دارا ساعة problème زعما تخدم ذاك لا ال social تكرو ذا خامك تخلص نهني انا دفكني دريم la plupart لا نتعايشين يعني ثورة même يتمورث ويقيس عندنا système لحون في الناس ذا ال système ذا صافي ما كاين c'est grand problème والله. surtout ال social كي j'arrive pas à comprendre تمورتنا on est plus riche que تمورت كاع رب العالم. سيدي مين كاين j'arrive pas à comprendre يون مسكين يساع خمسة ستة بوراويس يخدم كاش دي l'usine اما اب l'usine يتغلق. زاد باللي ذاكي وني ساعة خمسة برش وخدمه راه هذه في مانيس خير نيوني يخدم. الا شغل parce que الدولة ذاك تعاون ذاك la question كي تورا زعما كانوا تدريبوندي يون يساع خمسة ستة بوراويس دي ثمورت هكا ونزاو نسعى ستة خمسة بوراويس يخدم دي l'usine عشرة impossible يغلق شهر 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 نسوا سوا اكي قال هنا زكا يغلق لوط يغلق امكي كنيا سالم تمورت نوكس la politique تمورت انا اش دي ضون est-ce que تعاونت؟ non تعاوننا ريت مرزد est-ce que ساعة la retraite ساعة حاجة la retraite طفن تيواشولين القبائل سوا طاس يمجو هذا نازيك ساعة كي بورسيونني سوا دايور ثو كي la plupart les jeunes تفضي يخدم mais كي عاش أتفضي عاش سوا سو بورسيون جداس نجي داس مونطوس عند راونس نخدم ندي برا تشجع ناس voilà les familles. لو كانوا خدم راه باش يعاون. C'est la cause première كما سالي ما فونش تاكي يقراو الجزائر فالسي تمورث ترسكن même في الدونيت حياة نسن نخدم بارك نروح نحرق كاع les étrangers. تسمى les familles كي تسكن كاع فراوس دي برا. Bien sûr شني تربى كدي يماك باباك تفاضل الخارج ومن بعد تخدمض تولي la famille ولاش المدخول لان الطاس درنا des jeunes ذاكي عاون اسماء نسن يعاونوا تماسا تزوج سميت شي كاع يدير من شي كاع القاش لانه قاعد يخدم bien وغني خمني les familles نسن لان dans des situations واعرين. OK محمد كل حال لحقنا هذا الوقت. C'est demandé. لا محمد التقليق راه مازال كان 12 يوم. يوني نيك باش نهضر كي ذون باش نهضر كي ذون نصاد الشارع حاشا ما نعدد سي لندن باش نشوفها. اولت لي. يعطيكم الصحة ياسين، بارك الله فيك، يعطيكم الصحة خويا رشيد، يعطيكم الصحة. الله يسلمك. 17 يوم عندنا، شحال مازال؟ شحال مازال؟ شحال؟ اي تحتفظ كاين هذيك فوت 12 يوم ما قاد نسقى القصادان 5 كيلو. ربي يسهل، بارك الله فيكم. اثنين اسمه يعطيكم الصحة مي تقيموا كيدنا مي تمدي تاكي عندنا قيمتو كيدنا ازك ان شاء الله تيغي تاكي ديال الوقت تاكي قيم ديالنا ربي، والسلام عليكم ورحمة الله وبركاته. صح. شو.